Salam alaikum. Je vais essayer de faire une revue de presse parce que ça fait bien longtemps que je n'en ai pas fait une. Je vais essayer de parler des problèmes algériens en ce moment. L'actualité est bien chargée. Tout d'abord, je commence par cet article-là qui est paru sur le site TSA, tout sur l'Algérie. Alors là, je lis, Alger refuse l'agrément au consul d'Espagne. Voilà. Alors, vous allez me dire, bah, on voudrait bien savoir pourquoi. Alors, on va lire l'article. Selon le journal espagnol El País, l'Algérie a refusé d'accorder l'agrément au diplomate José María Ridao proposé par le gouvernement espagnol en avril dernier pour occuper les fonctions de consul d'Espagne à Alger. Les autorités algériennes n'ont toutefois pas motivé les raisons de cette opposition et n'ont d'ailleurs aucune obligation à le faire en vertu de la Convention de Vienne sur les relations consulaires. Mais on se demande pourquoi. Ils ne veulent pas de ce consul. L'Algérie prétend, depuis toujours, l'Algérie dit qu'elle n'est pas concernée par l'affaire du Sahara. Alors, disons qu'est-ce qui se dit. D'après nos informations, la ligne pro-marocaine défendue par Ridao qui est également écrivain et éditorialiste, n'aurait pas été du goût d'Alger. Son ouvrage consacré à l'écrivain Albert Camus, El Vacío Elocuente, et son amitié avec le célèbre écrivain Juan Goytisolo, installé au Maroc depuis une vingtaine d'années, décédé en juin dernier, aurait également pu justifier une certaine méfiance des autorités, bien sûr, des autorités algériennes. Ok? Alors moi, bon, maintenant je me demande, l'Algérie, qu'est-ce qu'elle a et là, je vais répondre indirectement aux Algériens qui me disent, ça ne te regarde pas ce qui se passe en Algérie. Alors moi, je leur réponds, voilà, si moi ça ne me regarde pas, pourquoi voulez-vous que je laisse votre pouvoir foutre son nez dans les affaires marocaines? Tout simplement. Puisque le Sahara n'est pas algérien. Le Sahara, je parle du Sahara occidental, il n'est pas algérien. Alors, pourquoi l'Algérie fait tout pour que toute personne qui soit bonne, enfin bonne, le mot n'est pas exact, qui soit neutre dans cette affaire du Sahara, puisqu'ils savent ce qui se passe, ils savent que c'est l'Algérie qui est en train de bloquer ce processus du Sahara, le processus de la, comment dire, le processus de l'intégrité territoriale marocaine. Vous pensez que si l'Algérie ne s'était pas, comment dire, le mot exact, ne s'était pas mêlé de cette affaire, vous croyez qu'on aurait entendu parler de cette affaire? Alors, messieurs les Algériens, essayez de comprendre que c'est votre pouvoir en place, cette mafia qui vous gère, c'est elle qui depuis plus de 43 ans ne cesse de mettre des bâtons dans les roues au Maroc. Et ce n'est pas le Maroc qui s'occupe de l'Algérie, c'est plutôt l'Algérie qui s'occupe du Maroc. Alors, pourquoi elle ne veut pas d'un consul pro-marocain? Pourquoi? Parce que il va dire des choses pas algériennes,
il va dire des choses marocaines, enfin, pro-marocaines, qu'il dise des choses pro-marocaines. En quoi cela regarde l'Algérie? Puisque l'Algérie n'est pas concernée par l'affaire du Sahara. Alors, il faudrait. Et moi, j'arrive pas à comprendre. Moi, j'arrive pas à comprendre que l'Algérie, enfin, quand je parle de l'Algérie, je ne dis pas les Algériens, je dis le pouvoir, la mafia qui est au pouvoir en Algérie. Elle prétend ne pas être concernée par l'affaire du Sahara, mais pourtant, vous le voyez, c'est une affaire qu'elle fait traîner depuis plus de 40 ans. Et pourtant, elle prétend ne pas être intéressée. Ça ne la regarde pas. Ne me dites pas que la mafia qui gère l'Algérie est beaucoup plus préoccupée par le sort de quelques dizaines de milliers de Sahraouis, alors que le peuple algérien entame sa descente aux enfers. Moi, il y a eu très très bien longtemps, je vous l'avais dit, il y a plus de 4 ans et 5 ans, je ne cesse de le dire. Je le dis que bientôt, et j'espère que ça ne va pas se produire, nous allons avoir l'équivalent, excusez-moi les Somaliens encore, je vais encore redire ce mot-là, nous allons avoir la Somalie entre le Maroc et la Tunisie. Maintenant, officiellement, il y a même le Premier ministre algérien qui commence un petit peu à l'affirmer, qui est en train de dire que l'Algérie se dirige va droit vers l'état de l'Algérie sera catastrophique. Là, c'est ma première, c'est ma première, comment dire, oh là, mince. C'est ma première dépêche que j'analyse. Bon, on va passer à autre chose. هاد لا ديبيش اللي غادي نقراها لكم. هاد النوبه نديرها بالعربيه، الاولى درتها بالفرنساويه، هادي نديرها بالعربيه. كتشوفوا هنايا اسبانيا صيفطات شي 50 واحد، اتوندي فوا نقول لكم شحال، 54 صحراوي ديال تندوف اللي قطعوا مقطعين الورقه ديال الطياره من الجي لكوبا. ودابا ها انتم الفلوس ديال الجزائر في كيمشيو. هادشي اللي بغيت نفهمكم. فلوس الجزائر و54 صحراوي مقطعين الطياره من الجي حتى لكوبا، ويديروا اسكال في اسبانيا. هاد باش تفهموا هادي 40 عام، اكثر من 40 عام، 43 عام فين كيمشيو فلوس الجزائر، حتى ولات هي بنفسها طباط، ما بقى عند بوها. لا حتى داك الصندوق اللي كتسموه لو فون دو ريغولاسيون بو خوا ما بقى. دابا مستقبلا من هنا لراس العام الحكومه الجزائريه ما بقاش عندها حتى الفلوس باش تخلص الموظفين، وباش عاوتاني تخلص هذوك الشركات اللي كيتسالوا الدوله، كيتسالوا لها الفلوس في المشاريع اللي بناو، باش تعرفوا الفلوس فين كيمشيو. انت الور انا عندي لكم واحد السؤال. ملي الجزائر بنفسها كتقول هي ما شغلهاش في المشكل ديال الصحراء، سا نو لا روغارد با، هانتوما اسبانيا هادوك الصحراويين علاش ما صيفطاتهمش للصحراء؟ علاش ما صيفطاتهمش للمغرب؟ علاش جرات عليهم صيفطاتهم لالجي المطار هواري بومدين؟ ولهذا اسبانيا عارفه باللي هذوك الصحراويين اللي قطعوا من الجزائر حتى لاسبانيا، ومن اسبانيا مشاو لكوبا وبغاو يحرقوا، هذوك كلهم بغاو يحرقوا في اسبانيا. باش كتعرفوا باللي حتى هذوك الصحراويين اللي الدوله الجزائريه كتفينونسي قرايتهم، كتفينونسي المركوب ديالهم، كانت فينونسي كاع الفلوس اللي كتخسر هذيك 40 عام على هذوك الصحراويين اللي صيفطات شحال من واحد، الالوف الناس اللي صيفطات كلهم
راه ما باغيينش هما بشي صحراء ولا بشي يرجعوا. اش غادي يرجعوا يديروا في تندوف؟ اما فهمت اش غادي يديروا في تندوف؟ اش بغاو بالمقاومه ولا بالصداع ديال ديك البوليتيك ديال دوك لا مافيا اللي عندكم في السلطه؟ راه غير داك كومون ندير كياكلوا لهم المخ، لافاج سيرفو، كيصيفطوهم لكيوبا باش زعما يقراو، باش يسلحوهم، يدربوهم علاش اش تنشي؟ واش عباد الله كدا كثر من 40 عام نتوما ما بغيتوش تعيقوا يا الشعب الجزائري؟ اش غنبقى بغيتو نعايركم حتى نتوما؟ واه. وهادوك المكلخين اللي كيجوا عندي انايا كيحلوا فامهم، كيقول لك دابا داكشي شتي عاد دابا بان العيب. انا هذه 4 سنين كنقول لكم البلاد ديالكم ماشي الهويه، 4 سنين هذه كنقولها حتى دابا، حتى البارح كاع السلطات ديالكم، السلطات ديالهم كون كيعترفوا. ويحيى والبارح قال لهم راه بلاد ديالنا ماشي الهاويه. قراو الصحافه، واش ما كتقراوش؟ انا ملي كنقول لكم ما كنتوش كترضاو، كتعايروني حيت مروكي قالها لكم. دابا ملي ولا الوزير الاول ديالكم كيقولها لكم، قميتو سديتو فامكم. دابا فين كانت هذه 3 سنين، هذه 4 سنين، هذه عامين، هذه عام؟ فين كانت لا سوسيتي سيفيل؟ فين كانت لوبوزيسيون؟ فين كانت لا بريس اكريت؟ فين كانوا لي ميديا؟ فين كانوا دوك لي زوبوزون باش ينوضوا يقولوا ستوب بركه البلاد ماشي الهاويه؟ ولكن الله يعطيكم الغضب، الله يعطيكم الغضب. هذا ربي، هذا عقلتو. درت لكم واحد الفيديو، لو شاتيمون ديفان، العقاب الالهي. عقلتو عليا ديك الفيديو، وراه سيروا سمعوا هذه الهضره اللي قلت فيها. راه ربي راه كيخلص كل واحد. كيف خلصكم في التسعينات، لا ديسيني نوار، 250 ألف واحد اللي منكم بيناتكم اللي انتو كتقاتلوا. او راه هادشي، راه داكشي اللي جاي اللي كيستناكم اكثر من داك الغضب. حيت عرفتوا علاش؟ حيت هذه اكثر من 40 عام ما بغيتوش تعطونا اتساع. وحتى نتوما الجزائريين اللي كيسميو راسهم ابرياء، اللي كيقول لك حنا ما عندنا غرض، اللي كيقول لك حنا الصحراء ما كتهمناش، اللي هاد حتى هما عندهم مسؤولين، حيت عمرهم ما ناضوا جراو غوتوا قالوا ستوب بركه لافير دو سارا ما شغلناش. حتى نتوما مساهمين مع دوك الحكام ديالكم اللي اكثر من 40 عام هما دايرين لينا العصافر الرويضه. هذا درتها لكم. دابا انا غندير لكم واحد ديباش اخرى عاوتاني. عرفتوا هذه واحده اخرى جديده عاوتاني، ديباش اخرى. عرفتوا راكم حشمتوا بينا، حيت الاجنبيين ما كيعرفوش الفرق ما بين المغربي والجزائري والتونسي. كيقولوا سي دي ماغربان، سي دي زغب، سي دي زغابو بربر. Ils sont pareils. C'est tous de la merde. C'est ce qu'ils vont se dire. C'est tous des peureux. Ils vont, vous vous rendez compte? Ils sont gouvernés par un malade qui n'arrive même pas à marcher, qui chie sur certainement il porte des couches culottes, et qui se tape un AVC, et il est là, et ce peuple-là n'est même pas foutu de demander ses droits. Alors, انا داكشي كنقول كتحشموا بينا، حتى حنا المغاربه نتوما الجزائريين كتحشموا بينا. الحكام ديالكم اللي عندكم، هذيك العصابه اللي شاده البلاد وكيديروا لكم، كيخرجوا لكم هذيك المونيكا هي البوبيه. سمعتيو عندكم نتوما؟ كيخرجوا لكم ديك البوبيه ديال عبد العزيز بوتفليقه، يبينوها لكم 30 سكوند. كاين معايا شي ناس هنا كيضحكوا. كيبينوها لكم 30 سكوند وبالحساب 30 سكوند بينوها لكم، نهار لو ميركودي خرجوها بينوها لكم 30 سكوند ودخلوها البلاكار. او صافي. واش لاحظتوا ولا ما لاحظتوش؟ وسيروا شوفوا لا فيديو ديال لا بي اس
فيديو دو لا بي اس فيها 2 دقائق، فيها 30 ثانيه ديال بوتفليقه باين بحال شي مومي، عينو خارجين مبلقين ومسكين. الله يستر، الله يستر، الله يستر، الله يستر. واش عباد الله ما حرامش يديروا لذاك السيد هاد يديروا ليه ديك الحاله؟ واش ما حرامش؟ يا نتوما كتشوفوا دابا داك الشيء وساكتين على داك المنكر. لو قلت لكم الفيديو ديال لا بي اس فيها 2 دقائق، فيها 30 ثانيه ديال بوتفليقه عينو مبلقين دروات يا كوش، وحتى الورقه الا حطوا الورقه ما قدرش يقلبها، هزا لحق حتى الفوق وكما هربا. ما tellement le pauvre gars il arrive même pas à bouger sa main. Et 1 minute 2 الاخرى اللي بقات ديال من؟ ديال الكونساي دو غوفرنمون. وهذاك المشكل هذاك الكونساي دو غوفرنمون شفتوهم كلهم لي مينيست جالسين وتقول شي واحد فيهم كيدوي يتكلم جالسين هاك، حيتاش متفقين بيناتهم باش عندهم 1 دقيقة ونص يتصوروا. ما تقولش لي شي حد فيهم كيدوي، حيت ما كانش شي واحد فيهم كيتكلم. عرفتوا علاش؟ كنا كنسمعوا لي فلاش ديال كاع لي كاميرا وداك لي زاباراي فوتو اللي كاينين، كتسمع تشك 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 تشك. لو كان كانوا ديال لي زاباراي فوتو اللي كاينين تما حكينا جابوا الصوره اللي معاهم بن عمهم متفقين معاهم، ها انتوما، وعطوا للشعب ما يتفرج. زعما 6 شهور ونغبروا 6 شهور ونبينوا عاوتاني، نبينوا ليهم 1 2 نوات في العام باللي راه حي، راه ما ماتش، وراه هو اللي كيسير البلاد. والله يعطيهم الدل، والله يعطي الدل هذوك الناس الجزائريين اللي كيتيقوا في داك الشيء اللي كيبينوا. واش عباد الله عرفتوا بعد علاش بينوا لكم؟ علاش ما سولتوش راسكم علاش بينوه؟ حيت هاد الايامات ناضت واحد الضجه. اليوم اللي كنتكلم معكم انا، اليوم كاين شي دي زيتوديون في لي زونيفرسيتي قالوا لهم لا حنا بغينا نشوفوا هذا السيد واش فعلا كيحكم ولا ما كيحكمش. طلبوا داك لارتيكل 102، وانا عارف هادشي، انا نقولها لكم صراحه، شتي هذاك لارتيكل 102 راه بو عمر ما يطبق، راه تعياو ما تطلبوا. والله الا ما نطوا ظهرتوا في الزنقه ودرتوا الفوضى والله ما حيدوه لكم. هذاك لارتيكل 102 شكون اللي غادي يحيد لارتيكل 102؟ واش كتعرفوا شكون بن صالح؟ راه بن صالح هو الرئيس ديال البرلمان الجزائري، راه بن صالح صاحبه هذاك. واش هو غادي ينوض يجري على صاحبه اللي داروا تما؟ وكونوا شويه بعقلكم، كتطلبوا شي حوايج اللي ما عندها لا راس لا رجلين. حتى من فين كاين هاد لوبوزيسيون، فين كاين هاد لا بريس اكريت، فين كاين هاد لي ميديا، فين كاين لا سوسيتي سيفيل، فين كاين لي زاسوسياسيون، فين كاين لي سيت انترنت اللي غادي ينوضوا يحركوا يقولوا واش عباد الله. لا يعقل que un pays soit dirigé par quelqu'un qui n'existe pas, parce que en fin de compte Bouteflika Abdelaziz n'existe pas, c'est son frère et toute une équipe avec lui qui est en train de gérer le pays, et vous êtes là. Et ce qui est grave dans tout ça, c'est que vous êtes en train de voir que votre pays se dirige vers le ravin, vers le gouffre. Et vous attendez. Je vais vous dire une chose. À quoi je vous compare, vous. Avant 45, dans les années 43-44, il y avait les camps allemands où l'on emmené les juifs pour les gazer. Quand le camp Buchenwald ou le camp Auschwitz. فهمتي؟ كانوا اليهود et vous aussi c'est exactement pareil. كتعرفوا الهويه راه هي قدامكم وراكم ماشيين ليها وما باغيينش تحلوا عينيكم وتفيقوا. وراه بحال دوك اليهود اللي كانوا كيديو البطوار في لي كون نازي باش كيغازيوهم، وهذوك وماشيين حيت ils avaient l'espoir
كو هذوك الناس ما غاديش يقتلوهم، فهمتي؟ وماشي حتى كيدخلوهم للبيت هذاك لا شومبر غاز وكيغازيوهم. وراه هانتوما راكم كتشوفوا عينيكم محلولين وكتشوفوا وباقي عرفتوا البلاد ديالكم راه ماشيه في الهاويه، ما عندها مداخل من برا ابار هذاك الفلوس ديال الغاز، داك شويه فلوس الغاز، وعارفين داك لو فون دو ريغولاسيون اللي تا سيك كلشي، وباقيين عاد ساكتين. واش غنقول لكم، ملي كيقول شي وحدين كيقولوا لكم vous n'êtes que des intestins, en fin de compte ils se sont pas trompés. Allez, à la prochaine. Peut-être je vais faire celle-ci et j'arrête. Hein? Antouma قراو Yahya dépeint un tableau sombre de la situation financière de l'Algérie. يلا دروك عاد إلى ديبان. وفين كان هاد السنين اللي فاتت؟ ياك هاد السيد هذا كان conseiller du président. Pourquoi n'a-t-il pas conseillé le président depuis bien des années pour lui dire: Monsieur le Président, nous nous dirigeons tout droit vers un précipice. Pourquoi ils n'ont rien fait? C'est maintenant. C'est يحيى ملي ولا دابا بريمير مينيستر عاد هو بان ليه سميتو. وكيف هاد البريمير مينيستر اللي ولا دابا عندكم كيف بغى يفك المشكل؟ قال لهم ريبا هياك غا الفلوس راه بوها نطبعوها ونعطيو الشعب الفلوس. Et c'est ce qui va se passer maintenant. Maintenant, sur l'Algérie, qu'est-ce qu'elle va faire? Elle va faire fonctionner la planche à billets. Et vous savez pourquoi? Parce que le fonds de régulation ما بقى عنده فيه فلوس. وهاد la planche à billets غادي يوليو يطبعوا les dinars pour pouvoir payer les fonctionnaires et pour pouvoir payer les entrepreneurs qui ont eu des marchés publics, parce qu'ils attendent leur argent. Sinon, ils vont faire des faillites, il va y avoir des faillites partout. Alors, qu'est-ce qui s'est dit, monsieur Yahya? Il va se dire, allez, là, durant quelques années, d'après ce que j'ai pu comprendre, c'est au moins 5 ans. Durant 5 ans, ils vont se mettre à imprimer des billets. Ils vont se mettre à imprimer des dinars. Et vous savez qu'est-ce qui va se passer? Vous savez qu'est-ce qui se passe quand il y a beaucoup d'argent qui circule? C'est simple. Essayez-le sur vous-même. Quand vous avez beaucoup d'argent, vous êtes prêt à payer quelque chose même plus cher. C'est ce qui va se passer. Quand il y aura beaucoup de billets, beaucoup de dinars qui vont circuler dans le pays, et vous allez voir l'inflation. السلعة شحال غادي تغلى، كلشي غادي يغلى عليكم كلشي. المسكين داك الدرويش اللي عندكم هو اللي غادي ياكل العصا. ما غادي عقلتو بكري ملي كنت كنقول لكم غادي توليو تدو برويطه ديال الفلوس باش تمشيو تقداو، او دو شكاره ديال الفلوس ديال الدراهم باش تمشيو تقداو. راه هادشي جاي، راكم ماشي اللي تدروا. كنت ملي غتولوا غتطبعوا الفلوس وتطلقوا في البلاد، تطبع الفلوس وتطلق الفلاس وفي البلاد صافي الفلوس ديالكم ما غتسوى حتى بصله. ديجا دروك ما كتسوى حتى بصله. راه قريب 200 دينار بور 1 اورو، 193 ولا 194 دينار بور 1 اورو. وملي غادي يولي يطبعوا الفلوس عندكم الدينار غتولي صافي الدينار ما يسوى حتى بصله. غادي شتي غادي يولي حنا المغاربه الا مشي ولكن ما خلاش غنجيو عندكم تما ما كاين ما يطلبق، ما كاين ما يدار. كاع الا كان شي مغربي تسطى جا تما توريست ولا داكشي مليون ديالو غادي تولي ليه ما عرفت 16 ولا 17 مليون ديالكم، فهمتي؟ وغادي يولي هو الباب يشد لي ميور زوتيل لي ميور بوف لي تو تروك.
والمهم هاد الهضره اللي كنقول دابا انا، واللي اللي الوزير الاول ديالكم فوت بروميير مينيستر يلاه كيقولها دابا، قالها اول البارح. انا راه قلتها لكم هذه شحال، قلتها لكم هذه اكثر من 4 سنين قبل ما يطيح البترول. قلتها لكم، كنت عطيتكم واحد المثال، قلت لكم imaginez que demain on trouve une source d'énergie autre que le pétrole. Qu'est-ce qui va se passer en Algérie? Mais seulement, bon, on n'a pas trouvé une autre source, mais par exemple, les Américains, ils sont arrivés à exploiter les gaz de schiste, les pétroles de schiste. Les Américains qui produisaient 5 millions de barils jour, ils ont grimpé à 9 millions et demi de barils jour. Ça veut dire quoi? Ça veut dire que 4 millions et demi de barils jour que les Américains achetaient à l'étranger, ils les produisent chez eux. Ce qui a fait qu'il y a un surplus de pétrole à l'échelle planétaire. وها البترول طاح. انتم دابا كنتو معولين، كنتو كنسيتو راسكم، كنتو بحال الصرصار لا سيغال. ودابا لا سيغال خصها تشطح، تحرك بزاف باش ما يضرهاش البرد en hiver. C'est ce qui va se passer pour les Algériens. والمهم allez, à plus, portez-vous bien.